ڀلا ريس اڄ انشاء الله تعالي هوندو، خير سان مبارڪ هلي ڏينداسون يا وري پوء ڪندو. ڇو ويٺو ٿو ڪيڏانهن ويندو چي؟ هلي سنڀاليو راجا سنڀاليندو ريس ڪيڏانهن ويندو؟ اڳي ڀيري خبر ٿي ڇا باقي راڳو ته ڪرائي هنجر پيو ساڳيو هوندو بابا بالله پيٽ جو اڄ ريسٽ ماني کاڌي هلي لازمي آ. اري ماني تي ڇڪلا ڇا ڇا ابا ابا چاچا وڃون پيا ريس سان ملڻ۔ ها ڪهڙي با ريس ڏيندو ٿا اسين وري سر پيا هلي ٿو۔ مهرباني ڪيو مون کي به کڻي يار تون ته مر چڏو مڏو نه گاڏي جي مهرباني مڙي هي ٻاٽو سر ڀو ڪري ويندو چاچا۔ پيٽ ۾ بک اٿئي؟ بک ڪاني پر ڏسان ريس وڏي يار اسين ته پيٽ لاء پيا وڃون۔ ۽ پيدل ۽ ڀلي مون کي وٺو۔ بغير تون وجهي ها۔ ها برابر وجهي۔ اڙي ها ڀلا۔ ۽ مهرباني ڏسان هلي چيري پرائيندي۔ چيري پرائيندي ڏسي ٿو۔ ها ڏسان۔ مرشد ڏئي آ وري۔ هلي ٿو مون کي کڻي هلو۔ هلو هلو کڻي هلو۔ ها مهرباني۔ يار دير ٿي ويندي اسان کي۔ هلو ڀائي هلو۔ پريشان ڇو ٿو هلو پيا۔ سائين سائين ڪڍاسون۔ وري ري خوشي ۾ اهو ڏاٽو ڪنڌ نه وڍي وڃي۔ نه وڍي ٿو نه لڳي نه لڳي ابا ريشو ڊر اچي ويو ڏسو آهي۔ ابا اري ريشو ته در ئي کليو پيو آهي۔ ها ريشو آهي۔ ريشو سڃاڻي ٿو چڱي طرح۔ توکي سڃاڻي ٿو۔ اٿي هٿ ڏيندو بابا۔ اٿي هٿ ڏيندو۔ اٿي هٿ ڏيندو۔ پراڻا هون نه ريس سڃاڻين ٿا وا. بنگلي تي رشي ڪانهي ڪا ريس آهي ڇا ڪوئي؟ خاموشي لڳي پئي آ. خاموشي لڳي پئي آ. هاڻي دماغ خراب ٿي ويو. دماغ متان در بند هجي. هلو هلو ڏسو هلو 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 ڏسو. هلو هلو. ٻڌ اڳي اري ٺوٺا پيا مٺاين جا ڍڪ لڳا پيا ها ۽ سڀ ڪجهه پيو هو اڄ ڪٿان ويو؟ هن ڪنڊ ۾ پيو هو مال ڍڪ لڳا پيا هن ڪنڊ سڄي ڀري پئي. اڙي ڏاڍي ڳالهه پهرين پاڻ توکي. آياسون اڳي اڙي ڪنڊ. اڙي نئين ٿي چئو ڏاڍي ڳالهه آئون توکي چپ. ٻڌ ٻڌ ڪنڊ اڙي ڪنڊ ڀري پئي اڳي مٺاڻ سان ۽ ٺوٺا مٺائين جا پيا اهي ڪيڏانهن ويا؟ هن ڪنڊ ۾ پيل ته هئا متان هن ڀيري ٻي ڪنڊ چينج ڪئي هجين. ڪيڏانهن چينج ڪئي؟ ماڻهو بابا جاء گهڻي آ. خلق به ڪانهي ماڻهو به ڪونهي ڪجهه به ڪونهي آهي ڇا؟ پهريون دفعو آيو آهيان مهرباني ڪريو توهان ريس رڳو ڏسان اکين. اڙي بابا پوء اسين وري بند ڇا اسين به ريس لايو اسين ڇا لايو؟ ۽ به مون کي وٺي هلو ريس سان ملايو اڙي وٺي ته آيا آهيون نه توکي ڀلا چريا. مٺائيء تي رس گولا آئون کڻندس، تون لڏون کائجئين. متان وري رس گولي ۾ تنهنجي گهٽ ڪانه ٿيندئي. وڏيري در تي توکي وٺي آيو آهيان، ائين نه ڪجئين، متان وري مون سان ئي وڙهي پئين. رس گولا منهنجا اٿئي. ٺيڪ آ. ويهه بيهه. تون ڇا کائيندين؟ يار مون کي آهي رک، تازو آپريشن به ڪرايو، جيڪڏهن ٻاڪرو هوندو ته کائينداسون واهه جو، جيڪڏهن نه هوندو ته پوء ماشاءالله پاسي تان ويهي نه نه ماشاءالله سڀ ڪجهه آهي. اڄ جي سڌي شاهه يا ڪونهي؟ سماع ڪري اٿي در آيو. رس کي ڏسون؟ ها ڏس مون سان ملائين ٿي ڀلا، سمورا ويٺا آهيون انتظار پيا ڪيون. بک لڳي اٿئي ڇا؟ نه بک ته ڪانه لڳي آهي پر تون رس جو سماع ڪر پوء سڀني جا رس به ملندو. ابا وڏي سبل آ ڏئي سگهي. ها بک ڪانه لڳي اٿو نه؟ بک به ڏاڍي لڳي آ. لڳي آ؟ پوء ڏس ڪجهه ڪجهه نه ڪر پري پوء هلون. ها هل. ها ها ڏس يا. او ريس بابا ريس بابا ريس بابا نڪرو ريس ٻاهر ماڻهو آهن ريس او ريس بابا. ڇا آهي خير ته آهي صبح ننڊ خراب ڪئي اٿو. اڙي بابا صبح 11 وڳي ٿيا آهن هينئر صبح ڪٿي آ. اڙي ڪيئن آيا هو؟ ريس سان عيد ملڻ آيا آهيون ڪيئن آيا آهيون؟ اڙي ريس ڪونهي ڪو جي ڏسو ٻڪرو نه پيل ريس وارا ڪٿي آهن؟ اسان کي ته ڀلا سڪون آ سمهڻ جو مس ته ريس ني ڳالها ڪڍيو آ اسين ته سڪون ننڊ ڪيون مٿو کائي نه عيد تي ماڻهو شربت پيار مٺائي کارا مانيون کارا مٿو کائي آيو اٿئي وڃو. اهي ته هينئر ٿيندا نه بابا. اهي ڇا جا ٿيندا ريس آهن ڪونه ڪنهن سان ملندڙ. بابا ريس ڪونهي ڪو. ڪير آيو آ توسان گڏ ٻيو؟ هي سڄو راڄ ڀاڳ سڄو ڳوٺ هي مڊا هي چريا سياڻا سڀ گڏ آيا. ڇا لاء آيا آهن؟ ريس رائي ته ملڻا آهن ڇا لاء؟ هل تون ويهه آئون ڏسان ٿو. هين؟ هل هل. السلام عليڪم. وعليڪم السلام. هي ڇا ڪيو اٿو توهان؟ ڇو ڀا ڇا ٿيو؟ ڇا ڪيو؟ هڪ بيماري پيلي وائرس پيلي سڀ گڏجي ويٺا ڏسو ڪو حڪومت چيو 6 6 فوٽ انهي ڪري اسان جا ريس به ته بنگلي تي ڪونه ٿا ويهن. ڪجهه به بيماري ڪري آئين ڪونه سڌرندو ڪڏهن ته پاڻ مرندؤ. اسان کي ماريندو ريسن کي ماريندو پوئتي ٿي ويو ڪڏهن. اسان جو هن جيئڻ مرڻ ڪهڙو آ. اڙي بابا هيڏا ڊاڪٽر آ هاڻي ڪورونا جي سچي وڍي ڇڏي. سچي وڍيو هڪڙو ماسڪ پا هي ڪير آ. وائي ملڻ آيو آ. اڙي پري ٿي بابا هن ۾ ته وائرس هوندو بنگلي تي ريسن کي وٺي ڪيئن آيو. اڙي پراڻي دور جا ماڻهو هن ۾ وائرس ختم آ هينئر. هن کي ماسڪ باسڪ ته نه ڀڳا پارايو. ماسڪ ڇا آهي. هن کي ماسڪ ته پارايو. اڙي يار ماسڪ ڀلا پارايو. ماسڪ پارايو. گهر ڇي ٿا ڪيو خدا جي قسم. اڙي بابا بنگلي تي وٺي آيو. اڙي هن ۾ ته غريب جو ساهه ويندو هليو. اڙي بابا بيماري پئي ڏسو پيا ته سڄي دنيا پريشان لڳي پيا ريس به اتان ڪٿي بنگلي تي. اي سي بي ڇا چوندا اي سي بي. اڙي پي ايس او. اهو معنيٰ پي ايس اڙي پي ايس او نه اڙي پي ايس او معنيٰ ايس او پي معنيٰ 6 6 فوٽ پري. پوء ماني 6 6 فوٽ پري کائيندس. اڙي تون نه ڳالهاء. هن کي ڇو وٺي آيو مڙهي کي؟ اڙي بابا هن کي ڊپ پيو ٿئي وائرس نه هجي. هي جيڪي سڪا ننڍي هوندي جو يار آ سردار هن جو. اڙي وائرس جا گهڻا ڏينهن مري ڪونه وڃان ڪٿان آيو آهي. گهڻو پتو نه هڻو مون سان. هاڻي ريس آهي ڪونه. ريس وارا ويا آهن ڪراچيء. هن عيد تي ڪونه آيا انهي لاء ڪري ريس مون کي چيو جيڪي مهمان اچن نه ان جا فوٽو ڪڍي مون ڏي واٽس اپ ڪري موڪلي ڇڏجان ته مون سان ڪهڙا ڪهڙا ملڻ آيو. اتو سڌو چئي ٿو توهان جا فوٽو ڪڍان. فوٽو؟ ڀاڳا ڀيڻا. اڙي بابا فوٽو ڇا؟ اسين ڪه ڏوهاري آهيون ڇا؟ ڇا؟ پاڻي کي ڏوهاري آهيون ڇا يار؟ اسين ته ڪهڙا هئي ڇا؟ ريس کي ڪيئن خبر پوندي؟ يا ڪچي ننڊ مان اٿيو آهين؟ ريس کي ڪيئن خبر پوندي ابا؟ ريس کي ڪيئن خبر پوندي ڪهڙا ڪهڙا مون سان ملڻا آهن؟ تون ريس سان ڳالهه ڪري ڇڏجان. اڙي ڳالهه ئي پوء وري سڀاڻي چوندو ته وري ريس کي تو ٻڌايو ڪونه. اڙي يار اسين پاڻ ئي ٻڌائينداسين. اڙي سڌو ٿي. اڙي اسين ڪه ڏوهاري آهيون اڙي ڀلا ماٺ ته ڪيو ڀلا. ڀلا ڪڍ پوء تون اسان کي ٿورو پري ٿي ويو. پري ٿي ويو. سڌو ٿي بيهه. فوٽو ته وڙهي وڙهي ويو. چپ ڪر. هل پاسي ٿي پرتي ٿي. اچ تون سڌو ٿي. پاسي هو پاسي. اڙي دوڏا هيٺ ڪر. پريس کي ڊيڄاريندي آ. هل پري ٿي. وڙي واه وڙي واه. هل ويو ويو. هتي هل وڃو نه بيهه هتي. هل. بي چاچو چاچو پوڙهو آهي چاچو پوڙهو. آ منهنجو گڏ ٿو ڪڍان. اسان منهنجو گڏ ٿو ڪڍي. ها ها. اسين سڪ ۾ آيا آهيون ريسي ۾. ها پوء ريس کي خبر پوندي تون سڪ ۾ آهين. ها پوء ٻڌائي ڇڏجان. چاچا اسٽائيل هڻو چاچا اسٽائيل هڻو ريس ڏسي. ها ريس ڏسي مهرباني ٿي. هل. واه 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 واه. اٿو ملا تون به ريس سان ملڻ آهين. پاسيرو. پاسيرا فوٽو ڇا لاء ٿو ڪڍين ٿي؟ بابا خبر پئي ماڻهو ماڻهن جي لاء کوڙ متان ريس چئي ته ٻيو ٻه ٻه موڪليانس نه اٿي بيهه. سڀني جا فوٽو ٿي ويا ويو. ٻڌو هاڻي ڪو. متان وري گلا وڃي ڪيو. نه گلا ڪونه ڪا هاڻي ڪري. ناشتو ننڌڙو ڪنداسون. ننڌڙو ماني. ٺلهي پيٽ نه موڪليو اسان کي. ماني کائي ڪونه ٿا. سلام ڳالهاء. هوائي پاڻي جو ڪونهي ڪو سماء سڌو ڪو ٿا ڪيو اسان ڇو؟ اڙي بابا جڏهن ريس ڏسون پيا بيماري پئي هلي نه هڪڙو عيد پهچ ٿو ٿي وڃي بيماري. ريس متان ڪاٽي ڪو هيڏي هيڏا ماڻهو آيا هجي عزت ئي ڪانه ڪئي تو. اڙي بابا ريس مون کي چيو آ ته ماڻهو وڃي گلا ڪندا ته ريس جي در تي وياسون پاڻي جو ڍڪ به ڪونه مليو. هي آ جي لاء ڪري مٽ رکيو اٿم. ڪٿي آ؟ هي جو جو هي مٽ پيو آ. مٽ پيو آ؟ پاڻي پياري. اهو مٽ رواج جو ڪجهه ساهه هجي. اهو مٽ رکي ڇڏيو اٿم پاڻي پي هر ڪو هليو وڃي. پاڻي اسان ڏٺو ڪونهي ڪو ڇا ٿي گهر روز پيئندا آهيون. پوء ڇو ٿا اچو گهر نه ٿا وڃي ويهو. ريس جي وڏي اسان کي بس لوهه پي ٿئي ته اسان مون سان عيد ملڻ ايندا بس. يعني ڳالهائي ڪيئن ٿو ڏس ته سهي. اڳي واري گوشت کارائي اڃا ڇو ڪونهي ڪجهه ڪونهي ڇا. اڳي ڀيري اليڪشن تازي کٽي انهي جي ڪري توهان هي کارائي ٿو پئي ته متان گلا نه ڪري. اڙي اها مٿان اليڪشن بهانو اڙي هيڏا هاڻي بيمار وٺي ايندا نڪرو. چار شال پاڻي کي پارو ٿو پاڻي ٿو پي مري ويندي. ها. وڃو وڃو وڃو. ڪيڏانهن وڃون؟ اڙي بابا وڃو سياڻا وڃو. مٺاڻ ڪو گوشت ڪو ماني ڪو ڇا. اڙي جڏهن ريس ڪونهي ته مٺاڻ ڇا جو. اڙي تون ڇا لاء ويٺو آهين؟ اڙي تون نوڪر آهين نه. بابا کي ڳالهائي ڪيئن ٿو؟ بابا ٻڌ ڳالهه ٻڌ. وڃو ڇا چاچا وائرس ڇا آهي؟ وائرس کي ڇڏ ريس آئون آيو آ ڪڪڙي جي هڏي ريس صفا ڪاٺي بندي. ڀلي ريس ڪار تنهنجا فوٽو موڪلينداس جڏهن ريس آهي کڻو ته وڃو وڃو جان ڇڏيو جان ڇڏيو جان ڇڏيو وڃو هلو اٿو ريس ڊوڙائي ته نڪرو يا ڪمدار وڃو وڃو خالي نه موٽايو ننگر ٿا ڪيو سڀ ريس لڀن ڪونه ننگر ٿا. وڏي سڪ. هي ماڻهو کيڏايو بس ها يار ڏاڍي. ماسڪ لاء ماسڪ لاء منهنجو ماسڪ پارايو بيس ٺيڪ ڪيو ٻڌ ٻڌ ته ٿي نه ٻڌ ته ٿي ٻڌ وري ٻيهر ڪونه ايندا نه نه ڪونه بابا نه ڪونه نه کڻي اڙي ڇڏي ته ٿڪجي پيو يار ڪونه ايندس هل يار تون هل هي ڏسو ڏاڙهي آ ڪونه ايندس.